daawad yaa mustaqbalkan aad daawanaysaan waxaa lagu tarjumay studio asal 24 tv igarkii cali gistaa mas warmi karnaa ma doonayo inaan kula hadlo ninka aad lala socdoogaa waa islaweynidan shamee dhaafe ii sheegba ma ninkan shamee soo naqay ma soo laabanaa sefdaa yaa la dhahaa aniga oo lagu yeerayaa maanaad cayaar cayaar iga dhigatay geeskaas waxaan ma shaqaa fiiri waxaanu kale aniga uma baani iga bedel saan kuma wada shaqaysan karno aniga waxaan wax iyo cunto maay ma aan hawshan haddaada iga bedelin micnaha heshiis nagama dhexa waayahay babab iga habartay haddaan helo waxaan rabay waxaana magaalka buux mugaysaad wax wada xayeysi noo keenaysin fiiri dayse u shidantahay magacaa sefda sefda elmas yaa gudahaad buu ku dhacday wareegi sahal mar bal gadaal itus adu waa xulantahay macnaha waa lagu qaatay maanta wax ka dambeeya runta miyaana aniga maan xulanahayna aahey run ii sheeg anigaa ku dhahay mahadsanid baan kuula timo dheera iga raali noqo aniga saa ulama jeedan waan fududaaday laakiin waan kuu mahad celinayaa sidaad asxaabe xulitaanka wuu dhammaaday marka raali ahaada waa bixi kartiin nabadgelyohay mashaekadaasaa bilowdeenna maxay taha sidan waaba yaabanahabe ahambali ayaan kula yaabaayo waad mahadsan tahay walaashay maalin wanaagsan maalin lamida saaxiibay aha saaxiib akhbaar fiican ayaan kuu hayaa aniga riyadayda aniga way ii rumowday runaanta saaxiib aniga hore ayaan kuugu sheegay inay riyadaada kuu rumoweyso goorta ugu dhow waad mahadsantahay aniga waaba isqaadqaadaya meelaan isgeeyaan la ahayba waa mahadsantahay mudane adiga haddaad ahaan lahayn maxaa samayn lahayn mudan dhibka allah kaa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 
أني قرن أهانتي وحنا وحنا نسميه سيف دا مذا حذا سيف دا وأكتر وقفت أنا كله هنا سمي سما بكوردنا قبل ده دوحة البعض سمي سدنتي واتك جود نلش شيء ذا حديا شقين لا حتى أنا قلعت أسم بحلهن استجوال سكولية سدا سادين هذا أبا أياته وليات أبو تامت خانا قبل أنا قان جعله أن قرسره استجي مرك وحول به أنا قاتي يا رؤى war aniga waxaan diyaar u ahay gabadh inaad la hadashid si degdeg ah inaan u guursado hadii aan guursadana boqortooyad u noolaanaysan deentan ee waxaan ka hadlaysan waa waajibaad isaaran waan la hadlaya waad la hadlaysaa soma wax walba wanaag aad u sameysay iyada baa way ogtahay خيري صوصي ده اسمه. ها واسح انت ها ورون. كان هذا مرة بعد يقول جاي مسما. يا أرتا معنا وحول بوقتي اللي سوق بتصومة نكاح تاريخ إنه بتصومون هيك سنة. ها واسحنت وارنت وحول بنا أنا قاعد سمعني. بات. قبل هذي. داود يا مستر كان داوني سنت وحول لو قلت لكم. استوديو أصل 24 تي في قبل هذه سيفدا مين مغلنا إلى تاه؟ ها ومعقول وحن لقيا بين ناس وكاركن. واضح. لكن وهذا ولا حلها إن لي دهي. أنا هران كوسيد أنا. ما جايك ولا حلها الله. قبل دي سيف دم واحد دوني سأينا دي واشي آنيقا ورنين كان واد عرقتي عبالكو او نوغلي هدية السلامتو من دي بيكوكو تاينا معاو سلامي ويسي آنيقا واحا نوغا انيكاس قلبي جيسا حمنا قلبي جيسا قلبي جيسا جعيل كايقا كجيرو وحو ربا انو كو كورسا دو عنا بلان تاسو عنكا قادي بلان محيطة اي بلان تو آناد آنيقا اي شاقنا عبه قبل دي وحبها إزدبالين مرر بدن أيان كودا هادلنا أرنتا أنا مرر بدن أيان كورني كاسوان دمان أيان موية ما قورسنا يا عبي وات قورسنا إيسا ما قورسنا يو وان كنت ليا نكيك زدجيق أنا قال هلا يا ديقا قبدا وحبها قسميني دحذينا كبح عني قبدين وان لهاد ليا قبدين صوتو عبي هدا يانا سيفدا قبدين دوان أكسني دي أنا قمركي أن حول الله أن نغضي walaalkay xataa wuu iga tagay dhabarkoon isoo xijeeyay ninkaana ilaahay cirka nooga soo tuuro diinta naga bixiyo annaga diintaas hadaan bixin lahayn ma taqaan wax nagu celiya laamiyada ayaan toogsan lahayn adigana wax walba waad la socotaa gabadheeda
والله يا بنت أنك أذكر سلا وحيد أنت أنا جوز كدين تعب ما حد يفهم الأذيني شك لكن دين الدين الكل يا محيد بيسانا أنا قاعد شقنا نوانا قريبا ورحولا ما هي السنة حولا يعني ويس دردرين حساب حلم لها يا نقول دعا دويح يا نويس كل ما دين ما فهمت ها أبي ها أنا قاعد شقين لها بل في روحي كوهاد الاسم ما حكا شقيني سانا شقن نوعي آيات كشقيني سانا أو دين تاد نوغو قديسي أبي ساكا سويد المعرض شقايا ناديا شقد أنا قوان هلاي ويلي بوانكو قول أستي أسبوع عصوص على نسورة دي دي لكينا يا كتب أنا قصيحة يا اللي قادنا يا حكا هذا الاساب الفيل وامحاني وحانا شيقي سيد صحيحاني وحانا تكاد لي سوامحي أنا قمو قلانا قبر دي دي الشقة شرفت دي عود ما ينك شقج أبا فاشي يونكو شرف درة سوامحنا أبا قبر دي دي نينا ربينا لعك درتي سيقو درتو تاسم شرف بابا إيشان نيكي إزدجي سيفدا مركان عرب كاغو دير هذا ازدجي يا قاديقة ايقا امس وحول بو دعاي عديقا يا مسولكا قبردان حد دواب وجيه داسي دي نقطي ويل كاغين الدروغي استعيو نقطي سوحا صدنا هذا هو السبب هذا هو السبب عديقا يا سببوا محكوكنا عديق مروا الباريق محايا يا ريسا عديقا حد الدنبيلي يقديقا يا ساميان عديقا نفتر كاغا وبان ديبا حبين نقو سمي وانو كراعي عديقا نفتر كاغا كاچاغا بسيدا ويدي محادقو خيل نسا وانكو نعاني قابي أنا قاعد أقول ما قبل ميا، كل قعيل والدي ما كم توصل ميا، هدوه حد وقعد هذا الكلام أكو هاد ليسن إن أتكش على نيس، صباح يا أخي صرع عنك، صص، استر مشيني يا صرع عنك، صص، صعب، صص، نكيج، قل هالكلام. خل كان أيه كحرنا نسا أنت أي مسكح لي إذا كسر الله بنسا علنا الله مسيناي أنا جي مدن أوجار وحن إسكو ديارنا أنا أرنت أنجورك إن سمين وحول بنا أنا جي أمر كي جاي كده عيان نيجي تاس صورة كل من قرن نسا وح جذها كجرو وعجبنا هذا أرفات كمراء أديك على الجلع سمين صبر إزدجي ياق الماء دقنا حلو فاسي أنت بس صبر أيام كسر جاري أنا أنت كبدنا ما مسكراني مغشى غيري وحي كوهد ليس قود هذا وحي اتري هل مرحة آبن ما إيماد درينسيني أني ساسي اللي ذا حيب الكور فإذا ما ليهدن وحانا موقتين أني قد درتين إن أني قصوق لي قعمها يان ديق لقلاني نيكي محاكو هذا يسانا ما ديق لك المحاكاة ودانا يا خيري وحومة وحومة جيران إلهيو ما حتى الدنبي كان أنيقو قلي شعر ساتم في عنتي هو في عنه او يريسي ساتاي
داود يا المسال كان أداواني سان وحل لقو ترجمة استوديو أصل 24 تي في صباح وناكسن صباح لميدا ماما وكو سلامي كا قادو يلكيجي ان اقرال نخو داود انا نرادنا كامبل داود أنا هذا فرمشيك مثاله هدي أتن ده سنة بقار كان كذا دونايا وأنا كوكينايا. ما بقار كذا كذا دوني سو وقت كذا قابل مك. أوكي. كنا صلاة بنا. أوكي اسمه دافين. نبي تقولي. سيدوك لي. محاك قرعة جبرية أي شيء قبل. إنك مر كدارت هذا كنا وتسكلي ويسي. هم برجع قديبو جدا يعني كل إيه لها عني. معايا هذيك قبر في عنا توه حصابرته فرمشي أيا كش قصانك هم حاسو قولي ذي بس هذا كان قوام مغلي هاي فايدونو قبر تام محمود ميو سنة بالله تعلم ما قبر هذا مرمينا يعني قبر هذا نكاش على الله مركي عارتنا قرا ما بك جي سنة يسو استقل فيرني هذي أنا شيخ خلي محمود جرتان ميرالي أكو يا أنا ما شيخ استنك شيخ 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 كجرتني نكاتو شيخ يا مساج كأسك جرنا ميرالي ورقة يا إيشك محيو ما نسات هذا كلام نكا مر هذه واحد أكتر من الحافة دان أنت إيمانين كهران كلها تو هذه بينك مركي لجار وده حتى من السومري جنران كلها أسيق الله مسنا ماشان كل نظيف مر طبعا أسوق كلها هذه الهلال إسطنبول ودان نظيفة نقلات أمان أمان رخصي أخي سفع أنا أمان نك لو ما المساج كوكو أركض بشيخ هذين هذه ذيك إنك اللي هذين ترى أنا كل كسم أبوك جرو وران كون عادنا ايش علو انا توست انا والله وجرت اسوي ايش علي نسيت ها وافي انا وافي انا يا حسن بقى مو ايكو ما عند دتك ايغو يران شيخ علي عليك ايا يبيعيه اه شيخ ولي هذا اللي كان دعونا ما كان يقدرنا انا الشيخ نمدان هيرك اي دتك كغارين كما غارين حوغاير علمي دنك دينتا ايان كبرتي انت كل يوم برتي ايان دتك وفاديه لكن ما كان شيخ وا ايغو وين يا ايه ده مركي داود يا المسال كان اداوني سان وحل لقو ترجمة استوديو اصل 24 تي في خير الله قصي والله كي دت مليد ميا والله لكن أشاقو هايسك شديني هذي ولا كي ما زنتي you
ما استنتين في واحد باب كثير وفني وحسي وسوي قرلا نسي أنا شاق ميه لكن ما حسا أولادي أنا سوي أنا عقم بهني واتو بهني إيسا قاجن ويسك جرتا سوما قاجن ملكيكو قوات رشينكو قدو أوكي ما سنت داود يا مستقبل كان أداوني سان وحل لقو ترجمي استوديو أصل 24 تي في هلو توشا حقيت شوكتا مغالا دانجوغا ووضد ايان كسو جرا محاد هذي محاد كقوان ايسانا وحايا ربنا كوشو لكن ناكو اركايا كوريسا ديب مالهان انا قايا كو ايمانين حقيت شوكتا اديق ايشيك ها ماشا بس كالاقا راعو هاي حبيبتي هي حالة ده سيدتها حالة ده إذا ما في عنا صاحب قرقة وانك سوى عرر إياه قرقة مياد كسوى تكتي نكيان قرقة كوضها اللي ناي يا حبيبي ابو حافظ ولا سجل برور سوق السوي انقطر اكل ارك ابو تنل صوت موجود انت ماشي ذا واسك دفتس ابي وين اسك ابي لميدا واش دنت هان كدا حبدا باي وا ايغا قد ما تحبدا نو اباك وحبدا برور لجو تل ما ذا صدر سنت كبر داود يا المستر كان اداوني سان وحل لقو ترجمي استوديو اصل 24 تي في محبت سے نہیں واقف بہت انجان لگتی ہو ہمیں ملنا ضروری ہے حقیقت نہ سمجھتی ہو کوئی کیسے سمجھ پائے کسی کے دل کا افسانہ मोहब्बत में कोई आशिक क्यों बन जाता है दीवाना अगर इकरार हो जाए किसी से प्यार हो जाए बड़ा मुश्किल होता है दिल को समझाना हुए बेचैन पहली बार हमने राज ये जाना मोहब्बत में कोई आशिक क्यों बन जाता है दीवाना